السلام عليكم على سلامتكم مشتركي قناة نيلة. صحة فطوركم، صحة صيامكم، ربي يتقبل منا ومنكم صالح الأعمال. اللهم أعد رمضان علينا سنينا عديدة وأزمنة مديدة برحمتك يا أرحم الراحمين. فيديونا نهار اليوم هو عبارة عن روتين من الصباح حتى العشية كما مداري، يكون فيه الزعيم يهدر على الحدود. انا كنت ديجا هدرت لكم على 28 جوان، ولكن هو بحكم انه يخدم في الاذاعه وعنده مصادر شبه موثوقه، ما نقولكمش موثوقه 100% مع هذا الحال اللي رحنا فيه، راح يهدر لكم على الحدود ان شاء الله بربي وقتاش راح يحلوا. اتمنى انكم تضربوا لي لايك طويل وكومنتار عريض، اشتراك في القناه مع تفعيل الجرس ليصلكم كل ما هو جديد. ما تنسوش باش تبارطاجيو مع احبابكم واصحابكم القناه باش يكبر تجمعنا ويكبر تجمع نيلة. ربي يحفظكم، ربي يخليكم، ونفوتوا الفيديو تاعنا نهار اليوم. تاقت لك الأرواح يا رمضان، وهفت لشدو طيورك الآذان، وهمت سحائبك الندية رحمتان، فعشوشبت من فيضها الأزمان. تاقت لك الأرواح يا رمضان، وهفت لشدو طيور. من بعد ما خويت لافيسل نتاعي كنست الدار كما شفتوا معايا، وجيت هنايا درت هذيك العفسه تاع تشق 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 الشراشق يا الشراشق. حبيت نتفكر ايامات زمان مني كنت في تلمسان. اللهم ارفع عنا هذا الوباء ونرجعوا نديروا بزاف نتاع صوالح في بلادنا وفي مسقط راسنا. انا وهنايا جففت الحاله، فحفحت الدار، فحفحت البيت، الكوزينه، الصالون، حكيت الحمام يعني وين نتوضا وين ندوشو اعزكم الله. من بعدها بارفيميس الدار كامل، يعني رديتها الله الله، وخرجنا انا والزعيم نضرب فيها شويه تاع الشمس لاني انا راني شويه ناقصه فيتامين دي، وهو راح نخليه يهدر معاكم على فتح الحدود ان شاء الله يا ربي. دايما عليو يديكم وقولوا يا ربي ترفع علينا هذا الوباء ونرجعوا لاهلنا سالمين غانمين. الله يرد الماء المجراه والعبد المولاه، لا يغبن حتى واحد في هذه الدنيا. الله يعطينا ما يغنينا ويبعد البلاء والشر علينا. Bonjour tout le monde, bienvenue sur Obneila TV, j'espère que tout va bien pour vous. On est ravis de vous retrouver aujourd'hui, il fait très très beau, il y a un beau soleil, on est en train de prendre un bain de soleil donc justement. Et aujourd'hui on voudrait vous parler des problèmes de la situation sanitaire, mais c'est surtout celle des voyages entre la France et l'Algérie, et entre l'Algérie et le monde d'ailleurs, hein, parce que aujourd'hui les frontières sont fermées. Anna, je pense que par rapport à mon avis, par rapport à ma réflexion, la situation reste toujours dramatique. Hein? Il y a des gens qui sont en train de se vacciner d'une manière un petit peu globale et rapide. Bon, par contre, في البلاد مازال ما وصلوش يفاكسينيو plus de 1 million ou là 1 million même pas 1 million de personnes. Donc, à mon avis, par rapport aux informations que j'ai, les frontières ne vont pas réouvrir d'ici le mois de septembre. Je vous l'annonce, moi c'est mon avis, c'est l'avis le plus plausible, le plus sûr. علاش في septembre غادي نفهمكم علاش, parce que ça c'est ma réflexion encore une fois, c'est que l'Algérie vient de signer un accord avec une compagnie espagnole qui va prendre les créneaux d'Aigle Azur. Ah oui, Jazair هي اللي signée. Bien sûr. Aigle Azur. Aigle Azur n'est plus, donc elle a déposé le bilan. Mais il y a une autre compagnie qui va rentrer en Algérie à partir du 16 septembre. C'est écrit noir sur blanc. Bon. هذه la compagnie عيطولها Voltea. تنجموا تحوسوا عليها في internet غادي تصيبوها. Donc Voltea va faire les mêmes créneaux que Aigle Azur avait auparavant. Donc, علاش ما يحلوش منا للصيف؟ غادي نفهمكم. C'est mon avis, c'est un petit peu un choix et qui est peut-être le plus raisonnable, hein, pour moi. Parce que il va y avoir la pagaille. توقع quand même فتنة علاش؟ Parce que tout le monde voudra y aller. ياك. Les aéroports يتعمروا. Et ça, c'est pas possible. Aujourd'hui, ce n'est pas encore possible
de remplir les aéroports et de mettre les gens les uns à côté des autres et de remplir les avions d'ailleurs. Hein, de remplir les avions, c'est pas une bonne idée aujourd'hui parce qu'il y a encore le virus, il est en train d'être encore vraiment de circuler de façon très active, que ce soit en France et aujourd'hui même en Algérie. Bon, le virus, mais c'est pas vrai. Il y a une autre vague qui arrive parce que les cas augmentent, ça augmente, hein, les cas sont en train d'augmenter. Donc, pour moi, le 16 septembre, c'est la date vraiment plausible, crédible pour réouvrir les frontières avec donc cette nouvelle compagnie et Air Algérie qui vont desservir les aéroports d'Algérie et de France. علاش 16 سبتمبر ماشي le 20 سبتمبر ماشي le 10 سبتمبر par exemple علاش le 16 علاش le 16 parce que le 16 bon c'est une date où كل واحد il va rejoindre un petit peu son travail, ses occupations, tout ça. Donc les enfants vont rentrer à l'école, hein. Donc داروها من بعد la rentrée des écoles. علاش pour ne pas provoquer justement le fitna dans les aéroports. Hein. Ceux qui vont vouloir voyager sont ceux qui vont pouvoir voyager. Ce sont peut-être des gens, des retraités, des gens bon, sans activité aujourd'hui ولا حاجة. ولا اللي ما عندهمش دراري. واللي ما عندهمش دراري bon هادو اللي عندهم دراري صغار bon encore en bas âge. Mais باش يحلوا les vols pendant l'été, ça serait inconcevable et incontrôlable. فهمتوا ولا ما فهمتوش؟ دونك الهضره اللي كنت هضرت لهم عليها تاع 28 جوان ما كاش منها. تاع le 28 juin كاين des spéculations, on dit que le 28 juin يحلوا عاود le 1er juillet وكاين اللي يقول لك le 3 juillet وكاين اللي يقول لك le 30 août وكاين اللي يقول لك non. La date la plus sûre pour moi, hein, c'est le 16 septembre. Retenez bien cette date. Hein, le temps que les vaccinations aillent je veux dire, bon train, le temps de vacciner un peu des gens, le temps de mettre en place des solutions qui puissent garantir des voyages quand même sûrs pour ne pas encore contaminer les gens. Donc le 16 septembre, je pense qu'on prépare la sortie de crise et il y aura certains vols pour commencer certainement peut-être un vol par semaine pour chaque ville ou là 2 vols. Hein, il faut rappeler quand même que les vols vers l'Algérie c'était au moins une quinzaine par jour. Hein. وقت اللي ما كانش كاين الكوفيد c'est au moins une dizaine entre 10 et 15 vols par jour. هذا غير Alger كاين واحد 5 ou 7 vols par jour. Ouais. Donc retenez bien cette date, le 16 septembre inchallah les choses vont aller dans le bon sens, mais avant غير ما ديروش في راسكم بلي تنحل الحالات تتسجل. C'est pas possible. Voilà, c'est mon avis et je te laisse terminer. ايوا ان شاء الله ربي يرفع علينا هذا الوباء ويردنا لاهلنا سالمين غانمين كما يقول كلهم كل شيء بالعربيه كما يقول مول الهضره ولا الواحد كي يكون يدعي الله يرد الماء المجراه والعبد المولى. ان شاء الله يا ربي يرفع علينا هذا الوباء ويلحقنا باهلنا سالمين غانمين كما احنا لا فاقدين ولا مفقودين. المهم راح نكملوا الفيديو نتاعنا بعد ما ندخلوا للدار. الو هنا البنات كانت 5:30 تقريبا صليت العصر ودخلت للكوزينه تاعي راني رايحه ندير غراتان نتاع الكورجات ولا غراتان تاع الكابويا. اول حاجه درت كميه نتاع الزيت زدت عليها 2 حبيبات نتاع البصل اللي قطعتهم هكذا اونامل داكور البنات. من بعدها راح نكرفج عليها 2 سنينات نتاع الثوم يكونوا الحجم نتاعهم شويه كبير باش يطلق لي البنه. كما نعرفوا الكابويا صامته ولكن سبحان الله فيها فوائد بزاف. دونك هنايا قلينا كنا البصل مع الزيت زدنا عليها 2 سنينات نتاع الثوم. من بعد راح ندير الملح وشويه نتاع الفلفل الكحل ونخليها تدبل مليح. من بعد هاد الخطوه راح نجيب انا عندي الكابويا سورجولي راح نجيبها ونحطها فوق هذيك البصل ونخليها ديكونجلا قيس واحد 10 دقائق هكذاك حتى يخرج من هذاك الماء كامل ونفوت نديرها في المول نتاعها. تاقت لك الأرواح يا رمضان وهفت لشدو طيورك الآذان وهمت سحائبك الندية رحمتان فعشوشبت
من فيضها الأزمان. تاقت لك الأرواح يا رمضان، وهفت لشدو طيورك الآذان، وهمت سحائبك الندية رحمة، فعشوشبت من فيضها الأزمان. الو البنات، هنايا الكابويه نتاعي راهي تدبل مع هذيك البصل والثوم، وهنا طحنت زوج حبيبات نتاع الطوماطيش وراني نحرج عليهم. درت شويه ملح، شويه فلفل كحل، شويه فلفل احمر، شويه نتاع سكنجبير كما قالت الدبانه كل حاجه شويه، وراني رايحه نخلط عليها مليح مليح يعني نحرجها. من بعد راح نجيب المول نتاعي تاع الكاتا. انا رفدت هذا الموايه يعني زوج اشخاص تقدهم الزعيم والزعيمه الزعيم والزعيمه. راني رايحه ندير كميه نتاع الزبده يعني غير شويه برك، وراح نفرش اول حاجه الكميه نتاع الكابويه مع البصل اللي كنا ديجا دبلناهم. من بعد راح ندير شويه نتاع الطوماطيش، نديرو طبقه نتاع الفرomاج، ونفس العمليه راح نعاودوها. بالنسبه لي انا يا درت نفس الشيء سوف كو ما درتش الفرماج، مانيش ناكل الفرماج لاني راني ريجيم. بالنسبة للطبقة الزوجة درتها السلق بعد ما ديكونجليتو، دبلتو في شوية نتاع الزيت، شوية نتاع الملح والفلفل الكحل، ودرتها. لي غاتا نتاعي دخلتهم يطيبوا على 180 درجة لمدة تقريبا 50 دقيقة، يعني حتى هذيك الكابوية تشربت كامل هذيك لاصوص طوماط. من بعد راح نقدموا طاولة الافطار نتاع اليوم السابع. شوفوا البنات، شهر سيدنا رمضان كيفاش راه رايح يجري. اغتنموا الفرصة، قراو القرآن، قيموا الليل، صليوا، ندعيو ربي، يعني ندعيو ربي كامل العام، ولكن شهر رمضان عنده واحد الميزة خاصة. ربي يتقبل منا الصيام والقيام ان شاء الله يا ربي. اللي مدت يديها لاي حاجه ربي يسهلها فيها وتجيها كيما حب قلبها واكثر. ان شاء الله البنات رفعوا يديكم، ربي يرفع علينا هذا البلاء ونوليو لاهلنا سالمين غانمين. اللي عندها شي مسجون ربي يطلق السراح، واللي عندها شي درية ربي يسقدها لها في يديها، واللي عندها شي قراية ربي ينجحها فيها. ربي يسهل عليكم الصعبة ويعطيكم ما يغنيكم، لا مس ما يهبط لكم ولا من الارض يطلع لكم. كانت هذه هي الطويبله نتاعنا، وكان هذا هو روتين تاعنا. نتمنى اني ما كنتش ثقيله عليكم. ما تنساوش دعوه الخير خير من الدراهم، ندعيو مع بعضياتنا ونعاونوا بعضياتنا ولو بالقليل. انا ما بقى لي نقول لكم الا تبقاو على خير في امان الله. ما تنساوليش لايك الطويل وكومنتار عريض واشتراك مع تفعيل الجرس ليصلكم كل ما هو جديد. صحة سحوركم وفي امان الله.